عليكم ورحمة الله تعالى وبركاته. اليوم عندنا درس جديد في تمارين التريغونومتري مسؤولات. دابا عندنا بالنسبة لأقسام الجذع المشترك. دابا غنوريكم دي زيكزامبل باش تريزوديو لي زيكواسيون تريغونومتريك. عندنا ليكزارسيس سويفون تيقول لنا 2x كاري دو x égale 3 cos x. On a sinus carré de x égale à cos carré de x. On a l'exercice tel sinus de x fois cos de x est égal à 1 demi. غادي نرجع معكم شويه للكور. عندنا لا فونكسيون كوسينيس سي اون فونكسيون بير ولا يديفيني ما بين موان ز هي 1 وتناخذوا باغ اكزومبل cos de x égale à c soit k appartenant à z. Si la valeur de c est supérieure à 1, la fonction cosinus est comprise entre moins 1 et 1. Alors la fonction cosinus part de solution. Je vais une solution. Ou là, quand si c est égal à 1, on a cosinus de x égale à 1, on a la solution. C'est qu'on 2kp k appartient à z. La fonction cosinus est périodique de 2pi. Si c est égal à moins 1, l'équation cosinus de x égale à moins 1, la solution égale à pi plus 2kp k appartient à z. Et là, quand 1, 2kp égale quand moins 1 plus 2kp. هادشي خاصكم تعرفوه مزيان غيساعدكم باش ديروا لا ريزوليسيون دي زيكواسيون تريغونومتريك. Si la valeur de c est inférieure à 1, تناخذوا il existe واحد l'alpha appartient à cosinus de alpha égale à c. On a la solution تتكون عندنا alpha plus 2kp ou pi moins alpha plus 2kp tel que k appartient à z. هذه اللي كانت عندنا la valeur absolue de c est égale à 1. تتكون عندنا la solution sous cette forme هذه. دابا وتندويو بلا الكوسينيس فوا الكوسينيس est égal à cosinus de x égale à cosinus de alpha. Donc, alpha x est égal à alpha plus 2kp ou x égale à moins alpha plus 2kp. Par exemple, on a cosinus de x égale à racine de 3 sur 2. Donc, alpha est égal à pi sur 6. La solution تتكون عندنا هي pi sur 6 plus 2kp moins pi sur 6 plus 2kp tel que k appartenant à z. المهم هادو علاش درت لكم انا هادشي كامل باش تعرفوا تخرجوا لي سوليسيون تريغونومتريك. ترجعوا دائما الكود. دابا كناخذوا لا فونكسيون سينوس دو x égale à c. Si la valeur de c supérieure à 1, l'équation sinus de x égale à c pas de solution. La قيمه تكون définie entre moins 1 ou 1. Si c est égal à 1, on a sinus de x égale à 1. Donc la solution تكون هي s égale à p sur 2 plus kp k appartenant à z. Si c est égal à moins 1, la solution est à moins pi sur 2 plus kp k appartenant à z. تنرجعوا la fonction si c est inférieur à 1, il existe un alpha tel que sinus de alpha égale à c. On a la solution, c'est sous la forme de la alpha plus 2kp ou pi moins alpha plus 2kp tel que k appartenant à z. دابا كنرجعوا حتى لا سوليسيون تتكون عندنا هي هذه. دابا تنرجعوا لا فونكسيون طونجونت. الا كانت عندنا لا طونجونت دو اكس ايكال سي الو لا سوليسيون تتكون الفا بلس كابي تيلكو كا ابارتونو ا زد. دابا انا عطيتكم هذا الشيء اللي كاين عندكم في الكور باش نمكنكم كيفاش تخرجوا لي زيكواسيون تريغونومتريك. دابا كنرجعوا ليكزيرسيس اللي عندنا هاد اللي حطيناه هنا. دابا عندنا هنا 2 سينوس كاري دو اكس il y a 3 cosinus de x. On sait que cos carré de x plus sinus carré de x est égal à 1. Donc, sinus carré de x égale à 1 moins cos carré de x. D'abord, quand je vais remplacer هنا كتولي عندنا هنا 2 facteur de 1 moins cos carré de x égale à 3 cosinus de x. كتولي عندنا 3 cos carré de x ترجعوا لهذا الشيء هذا كنرجعوا من هنا plus 2 cos carré de x moins 2 égale à 0. دابا تتكون لي عندنا هنا ايكواسيون دو دوزيام دوغري ان كوني. دابا كنحاولوا نبوزيو كوسينوس دو اكس ايكال تي تتولي عندنا 2 تي كاري بلس 3 تي موان 2 ايكال 0. اش كنحاولوا نشيرشيو لو ديسكريمينو سيتادير الفا ديتا
دلتا تتكون هي باغ ديفينيسيون لقيتوها في الكود بي كاري موان 4 سي. و لا سوليسيون تي 1 هي لا موان بي بلس راسين دو دلتا سيغ 12 و تي 2 هي لا موان بي موان راسين دو دلتا سيغ 12. كنشيرشيو دابور دلتا. دلتا عندنا بي او كاري، بي او كاري هنا بي هي لا 3 تتولي عندنا هي 9 موان 4 وعندنا ا عندنا سي هي لا موان 2 و ا هي لا 2 دونك موان 4 2 fois موان 2 9 موان 4 fois موان 4 انو 9 بلس 16 تعطينا 25. عندنا تي 1 هي لا موان بي، موان بي هي 3 عندنا موان 3 بلس راسين دو دلتا هي 5 راسين دو 25 هي 5 سور 4 تعطينا 2 سور 4 تعطينا 1 دومي. وبالنسبة ل T2 هي لا موان 3 موان 5 سور 4 تي موان 8 تعطينا موان 2. دابا اون سي ديجا بلا الكوسينوس دو اكس y compris entre موان 1 et 1. دابا الكوسينوس دو اكس يقال 1 دومي، الى 1 دومي اذا 1 دومي انفيريور ا 1. دا كنرجعوا لهاد لا سوليسيون هادي ها بلا الكوسينوس de si c inférieur à 1 qu'il existe un certain alpha appartenant à R tel que alpha est égal à plus de kp ou p moins alpha plus de kp هي la solution. donc دابا كنرجعوا ليكزيرسيس ديالنا باش نطبقوا داكشي اللي لقيناه في الكور. donc la solution دابا cosinus de alpha de cosinus de x égale à 1 demi. donc 1 de الكوسينوس اللي فيه 1 demi هو p sur 3. donc la solution il y a la moins p sur 3 plus de kp ou p sur 3 plus de kp tel que k appartenant à z. دابا كنرجع بكم لهاد اللي عطيتكم في الاول. si la valeur absolue de c égale à 1 il existe un alpha cosinus de alpha égale à c avec alpha la solution تعطينا alpha plus de kp ou p moins alpha plus de kp. on a x تكون هي alpha plus de kp و alpha هنا عندنا في هاد ليكزيرسيس ديالنا هي p sur 3. donc عندنا p sur 3 ou moins p sur 3. donc هذه هي la solution ديال l'exercice de sinus carré de x égale à 3 cosinus de x. كنمشيو ليكزيرسيس الاخر. عندنا واحد ليكزيرسيس الاخر اللي عندنا هو cosinus on a cos carré de x on a cos carré de x égale à sinus carré de x. donc عندنا cos carré de x égale à sinus carré de x وعندنا واحد ايدونتيتي a au carré moins b au carré est égal à 1 moins b facteur de a plus b. إلا رجعنا للكوسينوس هنا تتكون cos carré de x moins sinus carré de x égale à 0. donc cosinus de x moins sinus de x facteur de cosinus de x plus sinus de x égale à 0. طبقنا هاد ايدونتيتي هادي اللي عندنا هنا. دونك هنا عندنا كوسينوس وسينوس. دابا كنقسموا على الكوس كتعطينا تنقسموا على الكوسينوس هنايا. غلطت لكم هنا كنقسموا على الكوسينوس هنا تعطينا هنايا سينوس دو اكس سيغ كوسينوس دو اكس كتعطينا سينوس دو اكس سينوس دو اكس سيغ كوسينوس دو اكس يتيغال 1. دابا تنقسموا على الكوسينوس. donc la tangente de x est égale à 1. donc tangente de x égale à 1. donc x est égal à p sur 4 plus kp avec k appartenant à z. علاش درنا هاد لا سوليسيون؟ كنرجعوا للكود اللي عطيتكم فيه بالنسبه لا طونجون دو اكس ايكال سي. لا سوليسيون تتكون هي الفا بلس كابي تيلكو k appartenant à z. donc هنا عندنا لا طونجونت on a alpha égale à p sur 4. donc cosinus de la solution هي هذه p sur 4 plus kp avec k appartenant à z. دابا عندنا هنا عندنا دو سوليسيون بالنسبه لهاد ليكواسيون. عندنا الكوسينوس دو x égale à sinus دو x والكوسينوس دو x égale à moins sinus دو x. عندنا دو سوليسيون فيها. دابا بالنسبه الاولى عندنا هنايا هي لا بي سور 4 والاخرى اللي تتكون عندنا هذه الكوسينوس دو اكس بلس سينوس دو اكس كالا 0 كتكون كوسينوس دو اكس ايكال موان سينوس دو اكس. دونك سينوس دو اكس دونك سينوس دو اكس اللي قسمناه هنا اللي قسمناه باغ كوس تعطينا طونجون دو اكس ايكال موان 1.
Donc, x égale à moins p sur 4 plus kp. Donc, la solution totale, c'est égal à moins p sur 4 plus kp ou p sur 4 plus kp. La قبل هنا عندنا deux solutions. عندنا la solution ديال cosinus moins sinus de x ou le cosinus plus sinus de x. Cosinus moins sinus de x égale à 1, cosinus de x plus sinus de x égale à moins 1. C'est-à-dire عندنا la tangente تكون x égale à 1 وعندنا la tangente تكون x égale à moins 1. عندنا p sur 4 ou moins p sur 4. Donc la solution ديال هذه égale à moins p sur 4 plus kp. p sur 4 plus kp. là جعلنا لهنا alpha égale à alpha plus kp. alpha هي p sur 4. دابا عندنا l'exercice الثالث. عندنا l'exercice الثالث. عندنا sinus. عندنا deux sinus de x fois cosinus de x égale à 1. On sait déjà cos carré plus sinus carré de x égale à 1. دابا حنا هاد ال 1 كنغابلاسيو بالكوس كاري sin de x plus sinus carré de x. On a 2 sinus de x fois cosinus de x égale à cos carré de x plus sinus carré de x. كنرجعوهم كلهم هنا تتولي كوس كاري دو اكس بلس سينوس كاري دو اكس موان دو سينوس دو اكس فا كوسينوس دو اكس. هادي سي اون ايدونتيتي روماركابل. كوس دو اكس موان سينوس كاري دو اكس او كاري. دونك كوسينوس دو اكس est égal à sinus de x. كنقسمو على الكوس تتولي عندنا سينوس سور كوسينوس égal à 1. دونك لا طونجونت est égal à 1. كنرجعو لهنا كنقولو بلا x égal à p sur 4 plus kp. Donc la solution égale à P sur 4 plus KP tel que K appartenant à Z. تنتمنى من هاد التمارين يعجبكم وتنتمنى منكم دائما هادشي اللي عطيتكم هنايا هاد ديال الكور تعافوا وتديروا في عقولكم مزيان. هو اللي غيسهل عليكم كيفاش تخرجوا لي ديزيكواسيون تريغونوميتريك. واللي عجباتو القناه ديالي يشارك معايا باش يتبع لي باش يتابع معايا دروس اخرى. وشكرا. من اللقاء مقبل ان شاء الله.